Salut tout le monde, j'espère que vous allez bien. مرحبا بكم في الشين يوتيوب ديالي Learn French with me. تعلم الفرنسية معي. اليوم غادي نكمل معكم لا بارتي الثانية من مراجعة. هاد المرة لا بارتي الأولى كنت درت لكم لا كونجوغاسيون في يمكن لا بارفي و الباسي كومبوزي. اليوم غادي نعطيكم مثلا على لو فيرب, l'adjectif qualificatif, le complément de nom, quelques leçons. خليكم متبعين معايا. الوغ قبل ما نبداو نتمنى تدعموني باللايك واشتراك في القناه وتفعلوا زر الجرس باش يوصلكم اي جديد. نبداو في الشرح. لو سوجي. درس ديال لو سوجي. Le sujet du verbe est la personne, l'animal ou l'objet dont on parle. Le sujet fait varier le verbe en nombre et en personne. Le chat chasse les souris. كما كتعرفوا بلي لا فراز متكونه لينا من لو سوجي هو الاول, هو بحال الفاعل باللغه العربيه, كيكون هو الاول, من بعد كيجي موراه لو فيرب الفعل, ومن بعد كيجي موراه الكومبليمون. لو chat chasse les souris. هنايا لو chat هو لو سوجي, الفيرب هو chasse, les souris هو الكومبليمون بيان سور. عندنا عاوتاني لي شا شاس لي سوري. هنايا قالوا لنا بلي السوجي يقدر يغير لينا واش الفيرب يولي بلوريال ولا يبقى سانغوليي بحال هكذا. لي شا شاس كيزيد لنا ان تي ديال بلوريال حيت لي شا كتكون اس. لي سوري نو شاسون. لو سوجي هنايا بيان سور pluriel, donc chanson غادي تكون تبع nous, première personne du pluriel غادي تكون هي en pluriel. Généralement le sujet est placé juste avant le verbe. غالبا ما كيكون le sujet placé avant le verbe, قبل le verbe, mais il peut aussi se situer bien avant ou après le verbe. Sujet inversé. Les paysans fatigués par leur longue journée s'endormir rapidement. هنايا كما كتشوفوا بلي خاص يقدر يكون السوجي في واحد لي كات يقدر يكون هو الاول, ولكن مفارق مع الفيرب quelques mots. بحال هنايا les paysans fatigués par leur longue journée s'endormir rapidement. هادوك les paysans اللي مرهقين من لا جورني s'endormir rapidement, كينعسوا rapidement بسربه. Dans ces champs pousse du blé. Troisièmement, le sujet peut être un nom propre, un groupe nominal, un prénom ou un verbe à l'infinitif. La population augmente. D'ailleurs, j'ai un groupe nominal. Il joue. Prénom personnel, j'ai il. Partir était la solution. Verbe à l'infinitif. نقدر يجينا sujet dans peut-être groupe nominal, prénom personnel, verbe à l'infinitif. ولا un nom propre. يعني ما داك اللي مشينا ولا يقدر يكون nom propre عادي. مثلا سمير passe une très belle journée. sujet هنايا هو سمير. سمير هو nom propre. nom propre هو اسم علم ديال شي شخص. On peut encadrer le sujet avec est, qui, etc. C'est Julien qui dort dans le hamac. C'est Julien. هذا Julien اللي كينعس في الهamac. pardon. دابا غادي نمشيو للدرس الثاني. يمكن نشرح لكم لو سوجي. غادي نمشيو peut-être l'adjectif qualificatif حتى هو واحد الدرس مهم, نديرو فيه مراجعه باش تجهزوا الاعوام المقبله. Et voilà, هنا عندنا l'adjectif qualificatif. l'adjectif هو بحال النعت. عندنا l'adjectif qualificatif peut avoir deux fonctions. يقدروا يكونوا بحال عندها deux sortes. الاولى épithète du nom. épithète حنا كيما عارفين كاينه épithète و attribut. فين اللي شرحت لكم يمكن في واحد لا لوسون في الكتاب ديال لور دو فرونسي
يمكن كنت درت لكم عليها لوسون، ولكن غير هضرنا عليها في عطيتكم يمكن واحد ديكسيون صغيره ولكن ما عقلتش. المهم ابيتيت دو نون، كنت درنا غير على ابيتيت وكنت ذكرت لكم تاع اتريبيو. المهم ابيتيت دو نون quand il est situé à côté du nom qu'il qualifie، فاش كتكون حدا هذاك لو نون اللي كتوصفو avant ou après ce nom، مثلا كتكون قبل منه ولا موراه نيشان، ما كيكون فرقهم لا فيرب لا حرف لا والو. مثلا هنايا كنقولوا une gigantesque ville. gigantesque هي l'adjectif هي بحال grande ville، une grande ville كتكون ملاصقه معاها. attribut du sujet quand il est séparé du nom qu'il qualifie par un verbe d'état. يا فاش كتكون مسيباريه مع داك النون اللي كتوصفو بواحد الفيرب ديال ديتا. كاين بلوزيير فيرب ديتا من بينهم لو فيرب اتر، هو غالبا ما كيكون هو اللي كيكون فرقهم غالبا، ولكن خاصكم تحفظوا لي فيرب ديتا حتى هما كيكونوا طايحين في هذا لي كا. épithète du nom، عندنا ce gigantesque oiseau pond des œufs énormes. l'adjectif épithète عندنا هي gigantesque وعاوتاني عندنا énorme. كيما شفتوا بلي gigantesque ملاصقه كاينه قبل الوازو، و énorme كاينه مورا اف اللي هي لو نون. نمشيو للاتريبيو. son nid est large et profond. هنايا عندنا l'adjectif attribut هي large الاولى، حاش كيما كتشوفوا بعدا النون اللي كتكاليفيه هو ني، هو العش. ومفارقه ب اس تي، وبحال تابعه لهذيك بروفون حتى هي تابعه لني، مفارقين هكا. كتكون الكا ديال الاتريبيو. l'adjectif épithète fait partie du groupe nominal. l'adjectif attribut fait partie du groupe verbal. alors دابا غادي ندوزو للدرس اللي موراه. et voilà هذا هو الدرس les compléments circonstanciels. كاين plusieurs compléments circonstanciels غادي نتعرفوا عليهم في هاد لا لوسون بلي زيكزامبل ديالهم. بغيت نذكركم بلي راه كاينه لا بارتي الاولى كنت درت لكم عليها لو فيرب لي طون ديال يمكن الباسي كومبوزي و لامبارفي. اللي عنده مشكل في داكشي يقدر يمشي يتفرج في لا فيديو، غنخليها لكم في الديسكريبسيون باش تراجعوا مزيان وتوجدوا راسكم. هاد الشيء هذا اللي كندير ماشي غير البريمير اني كوليج، تقدر دي اوتر نيفو داكشي اللي بغا يستافد. نبداو دابا لو كومبليمون سيركونستانسيال كيترمز ليه بسي سي. كناخذوا الحرف الاول من كل اسم. complète le sens de la phrase كيكمل لينا المعنى ديال لا فراز. il informe sur الاول le lieu المكان où se déroule l'événement. il répond alors à la question où. هذا سهل بزاف، اللي البلاصه فين كديرول لي زيفينمون فين كيطراو الاحداث كيجاوب لينا على لا question où فين. l'exemple le bûcheron abat un arbre dans la forêt. فين dans la forêt. الا بغينا نطرحوا السؤال كنقولوا où le bûcheron abat un arbre كيجاوب لينا dans la forêt. هنا dans la forêt هو cc de lieu، complément circonstanciel de lieu. الا بغينا نرمزو ليه كنديرو cc l ديال lieu. ثاني واحد هو le temps ولا le moment. المهم le temps الوقت où a lieu un événement. هو الوقت فين طرا داك الحدث. il répond alors à la question quand. امتى متى هو quand كيجاوب لينا على la question quand. exemple les pêches mûrissent en été. quand les pêches mûrissent كنجاوبوا les pêches mûrissent en été. en été هو cc de temps complément circonstanciel de temps. الا بغينا ندير l'abréviation cct كترمز ب cct. نمشيو الاخرى la manière هي الطريقه.
la manière dont se fait une action. Il répond alors à la question comment, كيفاش, كيف. كجاوب لنا على la question كيفاش, comment. Exemple, il se lave les mains avec attention. Comment il se lave les mains? Il se lave les mains avec attention. واحد المعلومه بلي هادو ديال لا مانيير غالبا ما كيكون فيها ديك مو في الاخر مثلا الكلمات ديال اللي كترمز لينا على سي سي دو مانيير ولا سي ام كتكون فيها ديك او ام او ان تي في الاخر مثلا دوسمون رابيدمون هكا كتكون كيما كتشوفوها كتعرفوا بلي هذا راه ديال لا مانيير كومبليمون سيركونستانسيال دو لا مانيير. نقدر نزيد لكم درس اخر باش ولكن غادي نقدر نحبس الفيديو باش ما نعطلوش ونقدر ندير جزء ثاني. غادي نحاول نكمل معكم هذا لوسون لي برونون ريلاتيف كنا شفناهم في البروميير اني كوليج وكيتعاودوا بيان سور في دوزيام و troisième يمكن. Premièrement, le pronom relatif représente le nom ou le pronom placé devant lui, l'antécédent. Et présenter les noms, le pronom ou le nom, l'im placé devant lui, le nom. L'antécédent et introduit une préposition subordonnée relative. Exemple, le désert est une région qui est dépourvue d'eau. qui هو البرونون relatif ولا phrase كاملها préposition subordonnée relative. وفي الدرس مازال عقلك نشرح لكم شنو الفرق بين préposition principale والفرق وهذه préposition du subordonné relative. محال واش داك لينا هنايا تقدروا تمشيو لا فيديو راه كاينه في لاشين ديالي وعاودوا راجعوا الدرس مزيان. دابا غادي نمشيو pronom relatif. Deuxièmement, les pronoms relatifs هما دابا لي simple اللي حنا كنشوفو كاين 4. Les pronoms relatifs simples qui, que, que apostrophe renvoient à un nom qui les précède. Troisièmement, le plus souvent le pronom relatif ou on voit un groupe nominal qui indique un lieu. Exemple ديال Doura, c'est lui que j'aime. Tania, Lia nous décrit le village où elle est née. Et voilà mes amis, هكذا غادي نكون ساليت معكم quelques leçons حاولت نشرحهم لكم مزيان. نتمنى تكونوا استفدتوا. ما تنساوش تدعموني بلايك وتشتركوا في القناه وتفعلوا زر الجرس باش يوصلكم اي جديد وكتبوا لي اقتراحات ديالكم في الصيف اللي تبغيوني نعاونكم فيها ولا شي حوايج ما كتفهموش الفرنسي نقدر نعاونكم فيها بما ان ما بقيتش غادي نكمل معكم في الكتاب ديال لور دو فرونسي. ما الا كنتو باغيين نقدر نكمل معكم ديال العام الجاي ديال الثامنه. تهلاو فراسكم. السلام عليكم.